آغیر شهرلی هاواسینین آموزشی، اول قسمت. بو بؤلومون چالغیسینی چالاق، سونرا کئچک آموزشینه. کؤکوموز ده بو آهنگده سولدور. سول یا شاه‌پرده کؤکو. قاری کؤک ده دئیرلر. اول قسمتین چالغیسی. بورا قدر چالغیسی ایدی. کئچک ایندی آموزشیمیزه. اوچونجو بارماق سول پرده‌سینده‌دیر، بیرینجی بارماق فادادیر. بو حالتده ایکی دنه مضراب ووروروق، راست چپ. سولدا ووروب آز مکث، سونرا بیر دنه چپ مضراب. بو حالتده سیملرین هامیسینا. ادامه‌ده راست. پس اولدو سولدا اوچ مضراب. راست ووردوق، آز مکث، سونرا چپ، سونرا بیر دنه راست. سول، سول، سول. بو حالت. ادامه‌ده دؤرد مضراب ووروروق. راست چپ، راست چپ صورتده. اول مضرابیمیز سولدادیر، راست، اوچونجو بارماقلا. ایکینجی فا، چپ. اوچونجو باش بارماقدا می پرده‌سی، یعنی اوست پرده‌دن کی بو.